መንገድና ነስተኻኽል ክርስቶስ ተገሪፉ ግርፋትና ዘርሐቀልና በኃጢአት ተገሪፍና بإيد ديابلوس كاين التحز قرفات ناي እግዚአብሔር ከይበጽሐና ድማ እቱ ዘሃበና ናይ ነፃነት ቦታ በነፃነት ንተቀመሉ ኩራንን ኩራትን እሞ እንድሕር ከምዚ ዘስተምረና ብዛዕባ ትንሳኤዳ ትንሳኤ እንታይ ኢና ክንገብር ዘለና ምስ ክርስቶስ ትንሳኤና ፋሲካ ኢልና ክነብዕልተልና ፋሲካ ክንረክብ እንታይ እዩ ናይ ፋሲካ ስራሕ እንታይ እዩ ናይ ምሽግጋር ስራሕ እንታይ እዩ ዝጠመይ ሓውካ ምብላዕ ዘዓረቀ ሓውካ ምኽዳን زتأميت شماغل زتأميت هسان مكفال زتأمي حوكا استجنانق حوكا مرغغا استفناقل حوكا استفناقل تديخا مرأي متيا ما هاوكن كابزلكا بتعاق مخات فقدو مكفال زيهم تاي يبالو مشغغار انكاب حطياتنا بصدقي انكاب صلب بسم اب وولد ومنفس قدوس احدو املاك كريستوس تنسأ اموتان بأبي هايل وسلطان أسرو لسيطان أغازو لأدام سلام ميزيس كون في السها وسلام زخبركم لقاون تبيت كريستيان زخبركم ممران بيت كريستيان زخبركم أبنت مرتيت سنوات مرتيت أبالات مؤمنان ومؤمنات كلهم أوش تعدي أب تقراي أما أخل عدي أوصى عدي أب تقلال أب عالم كل زلهم أرثوذكس توهدو هايمانوت التأمنو كلهم لك እግዚአብሔር እንኳን ናብናይ ክልተ ሽሕን 17 ዓመተ ምህረት በዓለ ትንሳኤን ምኽባር በሰላም አብጽሐኩም አብጽሐና እግዚአብሔር አምላኽና ናብ ቅዱስ በዓሉ ስለ ዘብጽሐና ሐዙን እቲ ሁሉ ብኡ ዝኸውን ሁሉ ንስ ዝገብሮ ሁሉ ብኡ ፍቃድ ዝኸውን ክብርን ምስጋናን ንእግዚአብሔር አምላኽና ክብሩን ንወላዲተ አምላክ ንወድስተ ቅዱሳን ድንግል ማርያም ይኹን እሞ ለማዓንቲ እንነጋገረሉ ወይ ድማ እንመኻኸረሉ ናይ እግዚአብሔር ቅዱስ ቃል እዩ ቅዱስ ቃሉ ናይ እግዚአብሔር በዓለ ብዛዕባ በዓለ ትንሳኤ ኮይኑ ግን ትንሳኤ ንዓና እንታይ ዝመኽረና ትንሳኤ ክርስቶስ ኢልና ክነኽብር ተለና እንታይ ዝመኽረና ትንሳኤ ኢልና ትንሳኤ ንዓና እንታይ ይመኽረና እንካብ ናይ ትንሳኤ ምኽንያት ገሩ ዝመኽረና ቅዱስ ቃሉ ናይ እግዚአብሔር ሰሚዕና ብናይ እግዚአብሔር ቃል አነ ቃሉ ክናገር እስኻቱን ኩልኩም ዓለም ዘለኹም ሚዲያ ስርጉት ሚዲያ ተከታተሉ በሙሉኹም ሁሉ ግዜውን ዝተፈላልየ መልእኽቲ ናይ እግዚአብሔር ቃል ናብ ደቀ ይሕልፍ እየ ሕዚ ድማ በዓል ብዛዕባ ዓመት በዓል ቅዱስ ቃሉ ክንመሃሪና እሞ ሕዚውን ስርጉት ሚዲያ ቅድሚ ሁሉ ልዕሊ ኩሉ ነዚ ናይ እግዚአብሔር ቃል ናብ ዓለም ኩሉ ክበጽሕ دخيمكم تسرحوا زلهم بتفلالي من قدي نعخاتكم ون كبري كهواكم يدلي كبري قبعكم وناك زهر قال سلة محلال فزلهم زهر كبري عدلكم كل يدلي كريستوس تنسى أموتان موت وكيدو لو موت مسافة قداسي وإنما سرعة قداسي كريستوس تنسى أموتان موت وكيدو لو موت كورانن كوران رأسنا نايجزيابير قال نمهارلو زي نايجزيابير قال كريستوس تنسى أموتان هذي إذا بعد زي خنا خبرت لنا كريستوسس إن كاموت ويكاموتان تسيئو إلنا كريستوس كاموتان تسيئو موت وكيدو لو موت إن كاموت تسيئو دما نتموت أبرأسي خيدو أول أبرأسيو كيدو أوزي عبيه مستيرن عبيه هايلك قال نايك زهر قدس قال يزقال زي بقداسي كل غزي بحلفي ازو بقى همسا ويد ما استنساء زيو كل غزي بلقو كان بيت كريستيان بأقلقلت እግዚአብሔር زبحال قال እግዚአብሔር كاموتان تسيو كافتون كاموت تسيو موت وكيدو لوموت እግዚአብሔር እንካሞታን ተፈሊ ተስዩ ነቱ ሞት ድማ እንካሞት ተስዩ ኸይድዎ ለዚሁ እትንባቡ ዚ ተቃሉ ወይ ድማ ተትርጓሚው እግዚአብሔር ካሞታን ተስዩ ታሞታን ምስተስዩ ድማ ንሞት ድማ ቀትልዎ تعبي مستير نموت دم قتيلوه وكيرو لموت نموت دم قتيلوه من እግዚአብሔር በመንታይ በኃይለ መለኮቱ
بسونته مويتو أب مقابر انتورد ترأي هو كل جزء حدا ليتي كل التمعلت نستوصو بقوز أسرع ساعات اللمبر عربي دحر 11 ساعات نامنا يموت من قد خيدو كابت شعته نام 11 زلو غعزو خوينو عربي قدام وريد مقابر وين دما ابسيول وريدو ناي سلام اواج اندا اوجه ايو وعيلو سنبت دما تسيو امثال السئلت ማለት نزيو عربي قدام لمنغو تسنبت ስለዚህ بساعات 3 معلته يملل بقوصاصرابتو معلتو ግን عربي قدام سنبت ስለዘለው امثال السئلت ابسالست يتسيو ክርስቶስ ካብ መቃብር ወሪዱ መግነዝ ፍትሑ ላይ መቃብር ክፈቱ ላይ ዘይበለ ተስኡ ድማ ነቱ ሞት ረጊጽዎ ወይን ድማ ነቱ ሞት ድማ አጥፊእዎ ወከዶ ለሞት እግዚአብሔር ነቱ ሞት ብርእሱ ይኸይድዎ ወይን ድማ ቀትልዎ ለውስተ መቃብር ወሃበ ህይወት ዘለዓለም أم مقابر زنبر حزبي أم مقابر زنبر أموس زنبر حزب ما يبي إن كافتموت تسي كريستوس تسي مجمرة نتموت قتيلو نتمزموت دم أتسي يوم تايلالو نزل عالم أم مقابر زنبرو نزل عالم كبحال تلو قدمي كريستوس متسو حموش شحن حموش تمئتن زمن أب تحت مقابر أب إديابلوس تأثير نوري بمقابر تصايتينه دحر حموش بيتن زمن جن يسوع كريستوس كموت مستسقل اتو حموش بيتن زمن أم مقابر زنبره حزبي بلله وهذا هو زل عالم عرفت نزل عالم دما عرفت هيبو كموت حزون نزل عالم نحنا مس كريستوس لنا مويتنا نترف يكوننا مقابر صايطنا نترف يكوننا تنسى موت هنا لنا تنسينا مس እግዚአብሔር أب مقابر ننورو لتوسن زمناتنا كم مقابر تسينا كن نزل عالم ننورو لغن من تايو أم منغس እግዚአብሔር ስለዚህ ነዚህ እዩ وهاب ህይወት ዘለ ዓለም ዕረፍት نزل عالم مويتو زنبر ህዝን ከሞት አልዒሉ ለመጀመሪያ 5500 ዘመን ዝነበረ ሞታን አተስዩ ንበዓል ምስተሰእ ነቱ ሞት ረጊጹ ድሕሪ ግን ኢየሱስ ክርስቶስ ብራግም ምጽአቱ ትንሳኤ ሞታን ኩሉ ህዝብ ወንሲእፎ ትንሳኤ ሞታን ተስፋ ትንሳኤ ገሩ ዝነብር ህዝብ በሙሉ አሚኑ ዝነብር ህዝብ እንካ ሞታን ተስዩ ንዘለ ዓለም በህይወት ወይን ድማ አብ ዕረፍቲ ከነብር ይብለና እቱናይ ጸሎተ ቅዳሴና እዚ ብቻ አይኮነን ቅዱስ ያሬዱን ተናገረው ወሎ እዚው በቅዳሴን ንግሮ በመጽሐፈ ቅዳሴና አይ يتفسح سماي ويتحسي مدر እዚሁ እግዚአብሔር አምላክና ቅዱስ ያሬድ ተናገሩ يتفسح سماي ويتحسي مدر سماي تدسيتا سماي تحويسا مدر ድማ ደስ ይልዋ يتفسح سماي ويتحسي مدر አይተንሳኤ መዝሙሪ ሰማይን ምድርን ኣብ ተሐዋስ ውዒለን ኣብ ደስታ ውዒለን ንምንታይ ንጉሰን ተስኢለን አምላኻ ተስኢላ ሰማይ አምላኻ ተስኢላ ምድሪ ኩሉ ኣብ ደስታ ውዒሉ ሰማዩን ደስኢልዎ ምድሩን ተሐዊሱ ይብለና ቅዱስ ያሬዱ ወተንሳ እግዚአብሔር ከመዘንቃ እምንዋም ወከመ ኃያል ወህዳገወይን እግዚአብሔር ከም ተሐያል ወዲ ቁስቅ ዘይብል ቀጥታ ከመቅጽወት ዝትስ እንካውን ለዓሊ ኢየሱስ ክርስቶስ ደሞ እንካሞታን በኃይሉ ተስዩ ወተንሳ እግዚአብሔር ልበ አምላክ ዳዊት በመዝሙሩ መዝሙር 77:65 እግዚአብሔር ተስዩ ከመዘንቃ እምንዋም ደሞ ተታሱ ሞይቱ ከም ዝነበረ መቃብር ዓቢጥዎ ኣብ ርእሲዩ እምኒ ተቀሚጥዎ ከም ዝነበረ ዘይኮነስ ተስዩ ነርግብጥ ኢሉ ከም ዝተስእሰም እግዚአብሔር ከመዘንቃ እምንዋም ደቂሱ ከም ዝነበረ ሰብ ክርስቶስ ተስዩ ካሞት ተስዩ ኢየሱስ ክርስቶስ ሰላምን ዓለም ኢሉ ሰላሙ ገሊጹ አምላክነቱ ተስዩ ተስፋ ዝቆረጸ ህዝብ ተስፋ ረኺቡ ጸልሚትዎ ዝነበረ ህዝብ በሪህሉ ዓለም ኩሉ ብርሃን ኮይኑ በእግዚአብሔር ብርሃን ሞሊኡ
زحزنه كله تحويسو اتو تنسايو دما اب تحت مقابر اندهالو مقابر تعبيطو اندهالو كم دقيسو زنبره سب بحاده غزي تسيو يبل تسيو يبل ذات إلتن تجبره مستسخن تايجرو مستسخن انت اي ترى ايو ذات إلت انت جبره اجزي ابيهر نتفسح ونتحسيباتي بزعلته زي اجزي ابيهر ابي يسرح صريحو ابي تأمراتو نوريو انت اي تأمراتو صلمتو زنبره بريو صحايون صليما زنبرت نا برهانا تمليسا بناي كريستوس تنساي ورحون برهانا يهبني لا دم حزينا دم مليا بدم تشفينا زنبرت كواكبت رغفو فطون كواكبتون رغيفون برهانا ينهبن قطرون ليت خوين زنبره ليتون ليت خوين زنبره تفطرات كله تلواويطو تچنيقو زنبرلو كب بيد مكران صلماته نبز نور علم نبز صلماته سقعاته بتمولو صلماته بتمولو ذات إلتن تجبر እግዚአብሔር አውዝ ዕለቱ እዚ ግን ዘሕጉስ ተአምራት ወርዩ ማዓዘ مستسأ كمتو وتنسى እግዚአብሔር ካሙታን ተስዩ ዘለና ይርሱ كمت لب أملاك داويت ونتنسى እግዚአብሔር ከመዘንቃ ከም ደቂሱ ነበር ዘሎ كم دقيقة زنبر سب نقيح مستساق زيابير ذات إلتن تجبر عبي يسرح صريح صلمات كنتيتو برهان هيو صحايد صلميتو واز نبرك تره جروا سرعتنا يتفطروا تفصم جروا ورح الدم تشفينا زنبرت دما كنتيتو تخكلنيا برهان جو ليتن قطرن تحاويسو زنبره انكاب 46 ساعات انكاب 46 ساعات صلمه صحاي كل صلمات كوينو زنبره እግዚአብሔር አምላክና በትንሳኤው ፍጹም ብርሃን መልይስዎ ስለዚህ ዛቲ ኢለት ይልወል በአምላክ ዳዊ ዛቲ ኢለት በመዝሙሩ መዝሙር 117 ቁጥሪ 25 ዛቲ ኢለት አብይ ስራሕ ሶሪሕ ሎም አንተ መስተሰ እግዚአብሔር መስተሰ አብይ ስራሕ ሶሪሑ ተፈጥሮታት ተናዊጹ ኖሩ ቀትርን ለይትን ተሐዋዊስ ኖሩ ፀሐይ ካብ ተፈጥሮ ወጻ ጸልሚትዋ ኖሩ ወርሑን ደም ተኸዲና ነራ እዚ መከራዚው እግዚአብሔር ስለዚህ ነዚህ ላይ ተፈሳህ ሰማይ ወታሰይ ምድር ቅዱስ ያሬዶን ነዚህው ሰማይ ደስ ይበል ደስ ይልዋ ምድሩን ተሐጉይሳ ምድሩን ፋሲካ ገራ ፋሲካ ማለት ተሸጋጊራ ማለት ፋሲካ ማለት ምሽግጋር ማለት ፋሲካ ምድሩን ፋሲካ ገራ ተሐጺባ እንታይ ካብ ዝነበረቶ መከራ ካብ ዝነበረቶ ናይ ኃጢአት ናይ ጸልማት ናይ መከራ ናይ ዲያብሎስ ግዛት ተሐጺባ ፋሲካ ገራ ምድሪ ተሸጋጊራ ካበይ ካብ ጸልማት ናብ ብርሃን ካብ ዲያብሎስ ናብ ፈጣሪ እንካብ መከራ ናብ ደስታ እንካብ ንብዓት ናብ ተሐጓስ ተሸጋጊራ ምድሪ ፋሲካ ገራ ስለዚህ ኩራንን ኩራትን እግዚአብሔር አምላክና በዚሁ ነዚሁን እኮ ነብይ እግዚአብሔር እቱ ዓብይን መጋቢ ሐዲስን ብሉይን ናይ ብሉይን ናይ ሐዲስን መሸጋገር ዝኾነ ኢሳይያስ በምዕራፍ 53 ቁጥሪ 4 ዘሎ ወውእቱሰ እቱ እግዚአብሔር በትነብይ ሐዲሩ ከምዚ ልነሩ እግዚአብሔር ናይ እግዚአብሔር በነብይ በትንቢቱን ብርሕቀት ምስራአየ ተነብይ ከምዚ ልነሩ ወጾረ ህማመን እግዚአብሔር ቁስልናን መከራና ጸይሩ ቁስልና ድማ ፈውይሱ ቁስልና ፈውይሱ ህማምናውን ጸይሩ ይብል ተነብይ እግዚአብሔር ናና ስቃይ ጸይሩዎ ናና ስቃይ ሕሊፍዎ ጸይሩዎ ይኮነን ደምሲስዎ እዩ ህማምና ተሸኪምዎ ይኮነን አጥፊውዎ እዩ ኩራንን ኩራትን እዚኡ እቱ ዝመከራና ተሸኪሙ እቲ ህማምና ድማ ጸይሩ ልስተናገሩ ከምቱ ቅዱስ ጳውሎስን በመልእክቱ አንደኛ ጴጥሮስ ምዕራፍ 2 ተናጊርዎ ዘሎ ቃል እግዚአብሔር አምላክና አብ ቀራንዮ መስቀል ወዒሉልና አብ ቀራንዮ መስቀል ወዒሉልና ይብልሞ አብ ቀራንዮ መስቀል አብ ዕፀ መስቀሉን ተሰቂሉልና ቤዛ ኃጢአትና ይብልሞ
وتسقل بسقاه بأنت هتعوينه كوران كوراتن أوزي عبي مستير الله وتسقل بسقاه لمن تعي بسقاه بسقوله كريستوس أقراني مسكال زو على كريستوس وريد مقابر زورده كريستوس بيد أيود حيزو قرف زخانه كريستوس مويتو تغنيزو الغنزو ويوسف وني قديمو سنبلو بسقوله هذه ملكوتاوما أبسيول آتي بربرالله ملكوتاوما أب منبر السماء منبر صباؤه تمنقس السماء الله ملكوتاو سلطانما أبصرح الله تايدا اتون كابانا لبيسو سغا لبيسو أو زمدر زي زملالس نبر 33 سغانا هنا سغا زمسلنا هنا أكال تصيرو زنقساقس زنبره قسلنا زقسله موتنا زموتلنا السؤيو وموت بسغاهو بأنت هتعوئين أقراني مسكال زو على جن بأنتنا هنا حاتياتو جن بسوونوتو مهنياتو أيود حيزم كسقلوا وزخلوا نسوونوتو دأنبر نأملاكنوتو يكون نملكوتاونوتو يكون مهنياتو ملكوتاو ما ديابلوس أجان وين دمو كحزوا يخلونكو حيزم كقبروا حيزم كسقلوا وكو يقول ملكوت ما ملكوت كوي سلازي نزئيو بسقو أبس مسكال تسقيلولنا نمنتاي حاتياتنا خدم سسلنا مأنتي إلو قدس باولوس أتو أمونن لؤكن زخاننا إيسوس كريستوس هاريا بقدامي بيتروس معراف كل التزولكو تناقر وزلو سلازي اغزيابير أملاخنا أو قراني مسكالو عللنا دحر قراني مسكال سقاي مودة أدما تقريفلناوني دحر قرفاتنا مسكال دحر مسكالون وريد مقابريو نهنا مقابر نهنا ناي مقابر ناي مكرا مقابر تقابيرو مكرانا دمسيسي مقابرناون كفيتي دحر مقابرنا مفتاش دحر ديابلوس سلطانو مودا دحر سلطانو مسعر ناي ديابلوس سلطان مسعره إيسوس كريستوس تسيخه وتنسى እግዚአብሔር نزيو تتفسح مدر تتفسح سماي وتتاسي مدر سماي بطعم دس يلوا تفسيها دس يلوا تحويسا مدرون دستا أقريبا إلنا تناقرنا يو قدس قالوا وند ما استصحفه سلازي كبرانن كبراتن اندحر تغريفلنا داغم غرفات كاين ركم متنقا يدينا اندحر كامو توصينا داغم ني حاتيات موت كاين موت طنقا يدينا اندحر نهنا ناي ديابلوس سلطان ابانا زنورو اندحر سلطانو غفيفو اوديقولنا سعيرولنا داغم ناي ديابلوس اسرات كاين خون كنطنقا لنا ازوم ثلاثه نغرات ازياتهم بطعم بطنقا يمحاز يدلنا كبرانن كبراتن بزبلصه أمن أسي عدم زلنا تقلالا طنقاق يدلنا نمنتاي منياتو عالم التلابي نمنتاي عالم التلالي سر عشغاري عالم ስለዚህ ነዚህን ታይለሎ ክንጥንቃቅ አለና ምእንቲ ምንያቱ ካብ እስሬት ፈትሕናዩ ካብ ዲያብሎስ ወነላ አይቆናዩ ካብ መቃብር ወጽናዩ ኃጢያትናውን አሲሩ ናብ መቃብር ደምሲስልናዩ ስለዚህ ወከዶ ለሞት አብርእሱ ሞቱን ደምሲስልና እግዚአብሔር ስለዚህ እንድሕር እግዚአብሔር ከምዚ ገሩልና እንድሕር እግዚአብሔር ከምዚ ነጻነት ይቡና እንድሕር ናይ ነጻነት መዓልቲ ትንሳኤ እንድሕር ይልናዮ ምጥንቃቅ የለና ምስቱ ዓልውን የለና በምንታይና خنስተውዕሎ ዳግም ናብ ዲያብሎስ ከይንእሰር ጨካናት አይንኹን ህሩሃት ንኹን ዳግም በዲያብሎስ ከይንእሰር ናይ መንገድ ኃጢያት አይንኺድ ናይ መንገድ ጭካኔ አይንኺድ ናይ መንገድ ክፋአት አይንኺድ ንምንታይ በዲያብሎስ ከይንእሰር ዳግም ሞት ከይንመውት بحاتيات تقصعنا ناي كفو ناي فرد ناي كريستوس فرد موت كينموت دما من قدنا نستخاخل كريستوس تغريفو غرفاتنا زرحقلنا بحاتيات تغريفنا بإيد ديابلوس كاين التحز غرفات ناي እግዚአብሔር ከይበጽሐና ድማ እቱ ዘሃበና ናይ ነጻነት ቦታ በነጻነት እንጠቀመሉ ኩራንን ኩራትን እሞ እንድሕር ከምዚ ዘስተምረና ብዛዕባ ትንሳኤዳ ትንሳኤ እንታይ ኢና ክንገብር ዘለና مس كريستوس تنسأنا فاسيكا إلنا خنا بعلتنا فاسيكا نركم أنت تايو ناي فاسيكا صراحة تايو ناي مش جار صراحة تايو زت أمي حوكا مبلا زعرق حوكا مخدان زت أميت شماغل زت أميت إنسان مكفال زت أمي حوكا استجنا نق حوكا مرججا استفنا على حوكا استفنا على تديقا مرأي متيا ما هاوكن كابزل لك بتعاق مخات فقدو مكفال زيهم تايب بالو مش جار إنكاب حاتياتنا بصدقي إنكاب صلماتنا برهان إنكاب ديابلو استلاقنا ناب كريستوس نشجاجرون فاسيكاناي
لذين تجرنا ياو حتياتنا وانت أسير الله سلماتنا وانت أسير إيو برهاننا وصيو نسألتنا وانت أوجيو زعزل لنا بتصفاب زمدرزين نبر فاسيكان دابلعنا دستا دحرنا بزيابير صاوعيت نكتل لنا دمو تنسائي كريستوس رخيبنا أما نقص سميات نورلو نحقوصلو بقالة تنسائي إنا نخبر زلنا لذين نحرزي خوين كوراتن حزخ أو قربيت ناس تشجر سبيل لندو أو قربيت ناس تشجر تدد يلان شماغل ديلن شماغل ديلان زعويهم سانو حصانات ديلون كوراتن الله بعمل يوم غزوم تخلكلهم غزوم كياتو تفناقيلهم بلاستيك سودقوا الله شحت الله مغزا غزوم مغزا مريتهم مغزا عدهم تخليهم بيصرغيو بي منغدو بي مطللي بوتو وديقوم الله ስለዚህ እዚአቶም የም ተምናይ ጽድቅ መንገዲ ሩህሩህ ሙኻን ታብዘለካ መከፋሊ ከፍታ ዘላትካ ስለዚህ ኩራትን እግዚአብሔር ፈቶኩም እግዚአብሔር ትፈቱ በእለቱ ትንሳኤ ክርስቶስ ኢልና خنخبرተለና ፋሲካ ኢልና خنخبرተለና ናይ ፋሲካ ስራሕ ናይ ምሽጋር ስራሕ እንተ ሰሪሕና እዩ እንድሕር እግዚአብሔር አምላክ ትፈሳህ ሰማይ ወይ ተሐሰይ ምድር ይትፈሳህ ሰማይ እንድሕርና ሰማይ ደስ ሲልዎ ውዒሉ ጸልሚቱ ዝነበረ ሰማይ በርዩ እንተልናዩ ወተሐሰይ ምድሩን ተሐጉይሳ ዘሚራ ፋሲካ ገራ ረኺባ እንተልናው ነዚ መንገድታዚ ተተኻታቲልናዮ ነዚ መንገድታዚ ተፈጺምናዮ አዕምና ብዝፈቅዶ ናይ ሰላም ሰብ ናይ ክርስቶስ መንገድን ተተኸቲልና ኢናሞ አምላኽና እግዚአብሔር ቅዱስ ፈቃዱ ኮይኑ ናይ ትንሳኤ በዓል ተሳቲፍና ናይ በዓል እርገቱን ምኽባር ክንበጽሕ ዘመኑ ናይ ሰላም ዘመኑ ናይ ፍቅሪ ዘመኑ ናይ ሓድነት ዘመኑ ናይ ምትሕግጋዝ ዝተፈናቀሉ ደቅናውን ገዝኦም ተመሪሶም ዝኣትሉ ህዝብናውን ዝተባረኸ አዝመራ ዘዝምረሉ ሕርሽኡ ዝሓርሰሉ ሰላም ዝረኽበሉ ህዝብና ዝጸድቀሉ ወጣት መንእሰይና ወሪዱ ወጽዩ ዓዱ ዝልውጠሉ ዓዱ ዘልማዓሉ ንዋዕሉ ዝልወጠሉ ዕረፍቲ ዝረኽበሉ ዝተረጋገ መንፈስ ዝነብረሉ ሃይማኖቱ ዘጽናዓሉ ሃይማኖቱ ዝሕልወሉ ምኽንያቱ ዚንቱ እንተለኹ ሲለ ይኮንኩን ሃይማኖት ሸራፊ አበዝሕዋሉ ሃይማኖት ደፋዊ አበዝሕዋሉ ሃይማኖት ቤተክርስቲያን ደፋኢ አበዝሓል አይትፈርስን ግን ከይንፈርስ ንሕና እንጠንቀ አይትጠፍእን ግን ንሕና ደቃ ከይንጠፍእ ግን ክንጥንቀ ኣለና አቦ ምስ ደቁ ምሰብኡ ምስ ቤተሰቡ ምስ ታቅድስት ቤተክርስቲያንና ምስ ክርስቶስ በዓል ንምኽባር ኩልና ንዘጋጆ ዋዜማ ኢና ዘለና እግዚአብሔር ትንሳኤኡ አግሂዱልናሎ ናይ ትንሳኤኡ በረከት ናይ ብርሃኑ ብርሃን ናይ ተስፋ ህይወት እግዚአብሔር ከዕድለና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሁን ክርስቶስ ተንሳ ሙታን ሞተ ወኬዶ ለሞት እግዚአብሔር ተስዩ ድማ ንሞት ታሞት ተስዩ ንሞት ሲዒሩ ንሞት ድማ ኣብ ትሕቲ ይረግጽዎ እዩ ኃጢአትና ተኣሲሩ እዩ መከራና ተወዲዩ ክርስቶስ ተስኢልናዩ ምድሩን ፋሲካ ረኺባያ እግዚአብሔር ሰላም ናዕና ሰላም ንኹልህና እግዚአብሔር አምላኽና ሓዘውን ብድጋሚ ናብ 2017 ዓመተ ምህረት በዓለ ክርስቶስ ትንሳኤ ክርስቶስ ንምኽባር ዘብጽሐና እግዚአብሔር እንኳ ዓብጽሐኩም እንኳ ዓብጽሐና ናይ ሰናይ በዓል ሰናይ ዘመን ፍቅርን ሓድነትን ንኹልህና ንኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን አመንቱ ኩልኩም እንኳ ዓብጽሐኩም ንዓለም ኩሉ ድማ ሰላምን ፍቅርን ይሃበና እግዚአብሔር ይባርኽኩም ወስብሃት ለእግዚአብሔር ይቀንየለይ ተባረኹ ብሩኽ በዓል